توهان جي وڏي مهرباني. مهرباني جي ڪهڙي ڳالهه آهي، اهو ته اسان جو فرض هو. تون ته ماٺ ڪري بيهه، جتي زائفان ذات ٿو ڏسين، ڏند ڪڍيو بيهو رهين، جهڙو اوهان جي راڄ جي هجي. ۽ توهان؟ مطلب ته آئون بصر بادشاهه آهيان. نه نه، سلو سوٽو. بصر بادشاهه؟ ها ها، ياد آيو، آئون تمام وڏو بدمعاش آهيان، سلو سائونٽو. توهان بدمعاش آهيو؟ ها، توهان پوليس ۾ آهيو ڇا؟ نه نه، پر منهنجو پيء به وڏو بدمعاش هو، پر هاڻي اکين کان انڌو ٿي ويو آ. اڙي جمعا، بدمعاش پڇاڙي ۾ انڌا ٿيو وڃن، آئون ڪونه ٿو بدمعاش ٿيان. نه نه، اهڙي ڪا ڳالهه ڪونهي. سلو سونٽا، اسان جو گهر هو پريان آهي، تون ضرور اچجان. توهان ايترو کلو ڇو پيا؟ منهنجو ڪاڪڙو ڪريل آهي نه، ان ڪري. ته پوء واعدو، توهان اسان جي گهر ضرور ايندا. ڄڃ وٺي اچون يا ائين ئي اچون؟ في الحال ته ائين ئي اچو، ٺيڪ آهي؟ ڪم پڪو ٿي ويو، ڪم پڪو ٿي ويو. يار بصر. ٺلهو بصر نه، بصر بادشاهه. ها ها بصر بادشاهه. ڀلا نسرين جي گهر هلڻ جو خيال آهي يا نه؟ ابو! اها به ڪا پڇڻ جي ڳالهه آهي؟ چريا! ائين سمجهه ته اها هاڻ تنهنجي ٿيڻ واري ڀاڄائي آهي. خيال ڪجانء، سندس پيء به بدمعاش آهي. ڪيڏو به بدمعاش ڇو نه هجي، پر پاڻ کان وڌيڪ پٽيل ڪونه هوندو. اها ڳالهه ته آهي. چڱو اهو ٻڌاء، سيٺ ڌڻي بخش کان جيڪي پئسا ڦرياسين، اهي ڪٿي آهن؟ اهي بئنڪ ۾ قابو آهن. ابو، اها ڪهڙي ته بئنڪ آهي؟ ڪالهه به تو مون کي 5000 جو چيڪ ڏنو، آئون کڻي ويس، اتي بئنڪ ته هئي ڪانه. بورڊ لڳو پيو، جنهن تي لکيو پيو هو، اتي بئنڪ ٺهندي. ڇڏ پئسن کي، تون نسرين جي ڳالهه ڪر. ابو، دل ۾ ڌڪ هڻي وڌئي. سڀاڻي هلنداسين سندن گهر. پڪ؟ 16 آنا پڪ. تنهنجي کلڻ مان لڳي پيو ته تون ڪو وڏو بدمعاش آهين. ها چاچا. چاچا؟ نه نه، بدمعاش ڪڏهن به ڪنهن کي چاچا نه چوندا آهن. بدمعاشن واري ٻولي ڳالهاء. عزت سان نه ڳالهايان. نه. ٻڌ انڌا، تنهنجي ڇوري سلو سئونٽي کي پسند اچي وئي آهي. ٻڌاء سڱ ڏينس ٿو يا کڻي وڃانس؟ او اها ڳالهه ڪنهن نه ڪم جي. هاڻ دل خوش ڪري ڇڏيئي. هاڻ خبر پئي ته ڪو بدمعاش ويٺو آهي. چاچا، آئون به هن جو ساٿي بدمعاش آهيان. اها ڪهڙي مادي ڪڪڙ ٻانگ ڏني؟ هي منهنجو ساٿي جمعو جليبي آهي، انڌا. اڇا اڇا جمعو جليبي اڇا اڇا. اچي چانهه پيئو. بدمعاشن کي عزت سان چانهه ڪانه ڏبي آهي. بدمعاشن کي بوٽ اڇلائي هڻبو آهي ۽ پوء چئبو آهي. ته اچي چانهه تي مرو. او اهو رستو مون ڀونگ لاء اغوا جون وارداتون ڪيون آهن. تون رڳو پاڙي جا ڪڪڙ چورايا هوندا ٻيو. پير ڊاهي، هي ڏکيو ماڻهو آهي. چئبو ته دنيا جو تڙيل انڌو آهين. توسان ملي خشڪي ٿي، مطلب ته خوشي ٿي. پوء مون ته ڳوليو پئي، مون کي ناٺي به ڪو بدمعاش گهرجي. بدمعاش تو وٽ پهچي ويو آهي. چوين ته هن خنجر سان تنهنجو مٿو ڪوڙي ڇڏيان ۽ چوين ته هن خنجر سان تنهنجي سسي لاء طاق تي رکي ڇڏيان ۽ ڌڙ کي چوان ته وڃ بازار مان ٻه پان وٺي اچ. اوهيو اهو رستو! مون کي تو جهڙي ئي ناٺي جي ضرورت هئي. اهو رستو. هل، دڪان جو سامان هن ٻوري ۾ ڀر.